أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل الخامس. الصريح والكناية. بەشىنچى پەسىل سەرىھ ۋە كىنايىنىڭكى ھەققىدىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى سەرىھ. بىز ئەمدى ئۇسۇلى شاشى دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز، ئوقۇۋاتىمىز. ئىسلام دىنىمىزنىڭكى ئەھكامىنىڭكى ئاساسىي مەنبەئى تۆت بولىدۇ دېگەنتۇق. قۇرئان، ھەدىس، ئىجما، قىياس. يەنى ھەنىپىي مەزھەپكە ئاساسەن. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭكى بىرىنچىسى قۇرئانى كەرىم بولغان بولدى. قۇرئانى كەرىمنىڭكى ئۈستىدە توختىلىمىز دەپ، قۇرئانى كەرىم ناھايىتى مەشھۇر بولغاندىن كېيىن بۇنى تونۇتمىدى، ھەممە ئادەمگە مەلۇم بولغاندىن كېيىن. ئۇنىڭدىن كېيىن شۇ قۇرئانى كەرىمنىڭكى ئىچىدىكى، ئەمدى بۇ قۇرئانى كەرىمنىڭكى ئىچىدىن بىز ئەھكامنى چىقارماقچى. بىر مۇئمىن مۇسۇلمان بولۇش ئېتىبارىمىز بىلەن ھەر قانداق بىزنىڭكى ئىش پائالىيىتىمىز جەزمەن قۇرئاننىڭكى ئىچىدە، قۇرئاننىڭكى كۆرسىتىپ بەرگەن تەلىماتىغا ئاساسەنچۇ بولۇش كېرەك. ئۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىم بۇ ئاللانىڭ سۆزى، بۇ نېمە ئۇ؟ كالام، سۆز، يەنى ئەرەبچە سۆز. ئەمدى بۇ سۆزنىڭكى ئىچىدە بىز ئەمدى ھۆكۈم چىقىرىش ئۈچۈن ئەڭ مۇھىم بولغىنى زادى، بۇ كىتابنى ئوقۇغان ئادەمنىڭ ئۆزى ئالدى بىلەن لۇغەتنى ئوقۇپ بولىدۇ، زادى ئەرەب تىلىنىڭكى ئۆزىنى. ئۇنىڭدىن كېيىن سەرپ، نەھۋى دېگەنلىدەك، بالاغەت ۋە ھاكازا، ئۇنىڭدىن كېيىن فىقھى دېگەنلىدەك بۇنى ئاساس ئوقۇدى. ئوقۇغاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمىنى ئوقۇيدۇ؟ ئاندىن كېيىن ئۇسۇل فىقھىنى ئوقۇيدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن قۇرئاندىن ھۆكۈم چىقىرىمەن دەپ، مۇشۇنداقچۇ قارايدىغان گەپ. ئۇنىڭدىن كېيىن ھۆكۈم چىقارغاندىن كېيىن بۇ ئېتىبارى قۇرئانى كەرىمنىڭ لەپزىسى ئەرەبچە. ئەرەبچە بولغاندىن كېيىن بۇ لەپزىنىڭ بىرىنچى بولۇپ نېمىدىن چىقىدۇ ئاندىن؟ بۇ لەپزىنىڭ ئۆزى ئاممۇ، خاسمۇ؟ بۇنى قاراۋاتىمىز. ئۇنىڭ مەنىسى، لۇغەت مەنىسى ئوقۇپ، ئاممۇ، خاسمۇ، مۇتلەقمۇ، مۇقەييەتمۇ، ئاندىن كېيىن مۇتلەقمۇ، مۇقەييەتمۇ، ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، مۇتلەق، مۇقەييەت، ئۇنىڭدىن كېيىن نېمە دەيمىز ئەمدى ئۇنىڭدىن كېيىن؟ ئۇنىڭدىن كېيىن مەجازمۇ، كىنايىمۇ دېگەنىدەك، مەن مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە دەپ نېمە قىلىمىز. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بۇ توغرىلىق دەرسىمىز يۇقىرىدا نېمە قىلدى؟ ئۆتكەن بولغان بولدى. يەنى سەككىز تۈرلۈك، يەنى ئالتە تۈرلۈكمۇ لەپزى مۇشۇنداق بولغان بولسا، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز نېمە قىلدۇق ئۇنى؟ مەن ئوقۇدۇق. يۇقىرىدا ئوقۇغاندىن كېيىن شۇ سەككىز تۈرلۈك لەپزىنىڭكى ئۆزىدە بۇ گەپ نېمە قىلغان بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە تۈگىگەنچۇ بولدى ئەمدى. يەنى ئام دېگەن نېمە؟ خاس دېگەن نېمە؟ ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن مۇتلەق دېگەن نېمە؟ مۇقەييەت دېگەن، مانا ئۇ نېمە بولىدۇ؟ مەسىلەن، مۇقەييەت دېدۇق. ئۇ ئام قانچە قىسىم بولىدۇ دېدۇق. مۇتلەق قانداق؟ ئاندىن مۇقەييەت، مانا ئۇ قانداق بولىدۇ دەپ ئۇنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ ئۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ئەمدى مۇتلەق مۇقەييەت تۈگەپ بولغاندىن كېيىن مۇشتەرەك ۋە مۇئەۋۋەل دەيدىغان، بۇنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ مۇشتەرەك بىلەن مۇئەۋۋەلنىڭكى ئۆزىدە بۇنىڭدا توختالدۇق. ئۇنىڭدىن كېيىن ئاندىن ھەقىقىي ۋە مەجاز دېگەن گەپنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ مانا توختالدۇق. توختالغاندىن كېيىن ھازىر ئەمدى يۇقىرىدا مانا قۇرئانى كەرىمدىكى مانا لەپزىنىڭكى مۇشۇنداق ئالتە خىل، يەنى سەككىز خىلچۇ بولىدىكەن. بۇنىڭغا قارىتا بىز ھۆكۈمنى قانداق چىقىرىمىز، قانداق مەزمۇن ئالىمىز، قانداق قىلىمىز؟ بۇنىڭكى ئۈستىدە گەپ نېمە قىلدى؟ يۇقىرىدا مانا تۈگىگەنچۇ بولدى ئەمدى. ھازىر ئەمدى يەنە بىرسى بولغان بەشىنچى بابتا سەرىھ ۋە كىنايىدىن ئىبارەت بولغان مانا مۇشۇ بابقا نېمە قىلدۇق؟ كەلدۇق. يۇقىرىدا تۆت دانە باب تۈگەپتۇ، يەنى سەككىز دانە مەزمۇن. ھازىر ئەمدى بەشىنچى پەسلى بولغان قۇرئانى كەرىمدىكى سەرىھ لەپزى ۋە شۇنىڭدەك قۇرئانى كەرىمدە كىنايە لەپزىلىرى بار. مانا بۇنىڭغا قانداق ھۆكۈم قىلىمىز؟ شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن ئىنسانلار كۈندە ئىشلىتىۋاتقان گەپ سۆزلىرىنىڭكى ئىچىدە سەرىھ بولغان ۋە كىنايە بولغان لەپزىنىڭ ئۆزى قانداق؟ مانا بۇنىڭ ئۈستىگە نېمە قىلدۇق؟ كەلدۇق. ئەمدى خوش. ئانداق بولغان بولسا، سەرىھ دېگەن نېمە دېگەن گەپ؟ سەرىھ دېگەن گەپ. ئەمدى ساراھەتەن، سەرەھە يەسرەھۇ ساراھەتەن دەپ ئاتىلىدۇ. نېمە دېگەن گەپ ئۇ؟ سەرەھە يەسرەھۇ ياكى يەسرۇھۇ. ساراھەتەن دەيدۇ، يەنى ئوپئوچۇق، ئاشكارا دېگەن گەپ بولىدۇ. ئوپئوچۇق نېمە دېگەن گەپ بۇ؟ مەن ئاشكارا دېگەن نېمە بولغان بولىدۇ؟ ئۇ گەپچۇ بولغان بولىدۇ. ئەمدى كىنايىچۇ؟ كانا يەكنۇ كىنايەتە دېگەن گەپ يوشۇردى، مەخپىي قىلدى. ئۇنىچۇ ئاشكارا ئىكەنلىكىنى دېمىدى، يەنى ئوچۇق ئاشكارىچۇ ئەمەس دېگەن نېمە ئۇ؟ مەنىچۇ بولىدۇ ئەمدى بۇنىڭكى لۇغەت مەنىسى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئەس-سەرىھ دېگەن سۈپىتى مۇشەببە. يەنى بىر لەپزىكى ئۇ سەرىھ بولغان لەپزى دېگەن گەپ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن قۇرئانى كەرىمدىكى سەرىھ بولغان لەپزى. ياكى بولمايدۇ ئىنسانلار ئۆزىنىڭكى تۇرمۇش ئىشلىرىدا ئىشلىتىۋاتقان مانا نېمە بار؟ مانا ئوپئوچۇق شۇ گەپنى دېگەن ھاماناملا ئۇنىڭدىن نېمىنى ئىرادە قىلغانلىقى ھەممە ئادەم بىلىدۇ. ئۇنىڭ ھېچقانداق بىر ئادەم ئىزاھات كەتمەيدۇ. بۇ نېمە ئۇ؟ سەرىھ بولغان نېمە ئۇ لەپزى. ئۇنىڭدىن كېيىن كىنايە دېگەن گەپنىڭ ئۆزى. بۇ كىنايە دېگەن گەپ مەخپىي. يەنى مۇتەكەللىم بىر گەپنى قىلىدۇ. قىلغان ۋاقىتنىڭكى ئۆزىدە شۇ گەپنىڭكى ئۆزى بىر قانچە مەنىسى ئېھتىمال بار. ئېھتىمال بولغاندىن كېيىن بۇ لەپزنىڭ ئۆزى بىر قانچە گەپكە ئېھتىمال بولغاندىن كېيىن، بىر قانچە مەنە بىلدۈرگەندىن كېيىن، بۇنىڭغا قارىتا ما گەپنىڭ ئۆزى سىز ما مەنىنى قانى ئىرادە قىلدىڭىز دەپ ئۇ تىڭشىغان ئادەم مانا مۇتەكەللىمنىڭكى قايسى مەنىنى ئىرادە قىلغانلىقىنى مېنىڭچە بىلگىلى بولمايدۇ، شۇ مەخپىي. بۇنىڭ ئۈچۈن ھەم مەخپىي، ھەم شۇنىڭدەك بۇ ئادەمنىڭكى قايسى مەنىنى ئىرادە قىلغانلىقىنى بىز ئۇ يەردە نېمە بىلىمىز؟ شۇ ئادەمنىڭكى سىز ما گەپنى دېيىشتە، ما لەپزىنى دېيىشتە، سىز شۇ مەنىنى قايسى ئىرادە قىلدىڭىز دەپ ئۇ نىيىتىگە قارايمىز. ياكى بولمايدۇ، شۇ گەپنى دېيىلىۋاتقان سورۇن بار. شۇ سورۇندا نېمە مەزمۇندا گەپ بولغان؟ ئاندا ئۇنى، ھە، ما مەزمۇن گەپ قىلغاندىكىن ما ئادەمنىڭ گېپى ئەمىسە، مانىڭ ئېھتىمالى يوق، باشقىسى ئەمەسكەن، مانى ئىرادە قىلىدىكەن، دەپ شۇ ئارقىلىق ئاندىكى كىنايە نېمە قىلىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوقۇيمىز. ئۇنداق بولغاندىكىن سەرىھ ۋە كىنايىنىڭكى لۇغەت مەنىسىچۇ مۇشۇ بولغان بولدى ئەمدى. بۇنىڭ ئىستىلاھىمۇ ئازراق چىقتى ئەمدى. ئانداق بولغاندىكىن سەرىھ ۋە سەرىھنىڭكى ھۆكمى نېمە؟ بۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز. يەنى سەرىھ لەپزى ۋە ئۇنىڭغا بېرىلىدىغان ھۆكۈم. يەنى ئۇنىڭ چىققان ھۆكۈم قانداق بولىدۇ مۇشۇ ئۈستىدە. سەرىھ دېگەن نېمە؟ يەنى ئۇسۇل پىقھى ئۆلىمالىرىنىڭ نەزىرىدە سەرىھ دېگەن بىر لەپز، ئىنساننىڭ ئاغزىدىن چىقىدىغان بىر سۆز. كى بولىدۇ، ئىرادە قىلىنغان نەرسە شۇ سۆز بىلەن زاھىر بولىدۇ. يەنى شۇ مۇتەكەللىمنىڭ ئاغزىدىن چىققان ئاش گەپنىڭكى ئۆزىدىن، ئۇنىڭدىن نېمىنى ئىرادە قىلماقچى بولغانلىقى، مانا پۈتۈن ئىنسانلارغا تىڭشىغان ھەر قانداق ئادەم ئاڭلاپ نېمە قىلىدۇ، ئۇنى بىلىدۇ. مانا بۇ لەپزىنىڭ ئۆزىنى مۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىز نېمە دەيمىز ئۇنى؟ سەرىھ لەپزى دەيمىز. مەسىلەن، بىئتۇ، ئىشتەرەيتۇ دېگەنگە ئوخشىغان. مەسىلەن، ساتتىم، سېتىۋالدىم، ئالدىم، تەگدىم دەپتۇ. ناماز ئوقۇدۇم، زاكات بەردىم، ماڭدىم، تۇردۇم، ئەتتىم، ئىچتىم، يېدىم دەپتۇ. مانا مۇشۇ لەپزىنىڭكى ھەممىسى بۇنى ئاندىن كېيىن بۇ گەپنىڭكى ئۆزىنى بىر ئادەمنىڭكى، ئۇنىڭكى نىيىتى ياكى قەرىنىگە قاراپ، مانى ئىرادە قىپتۇ دېگىلى بولمايدۇ. مۇشۇ گەپ ئاغزىدىن چىقەتتىما، بۇ ئادەم، ھە، ما ئادەم مانى ئېپتۇ. ھە، ما ئادەم مانى شۇ سېتىپتۇ. ما ئادەم خۇددى ئايال ئېپتۇ يا تېگىپتۇ دەپلا، ئۇ چاغ ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى شۇ بىلدۈرىدۇ. مانا مۇشۇنداق لەپزىنىڭ ئۆزىنى بىز ئۇسۇل پىقھى ئۆلىمالىرىمىزنىڭ نەزىرىدە بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى لەپزۇ سەرىھ دەپچۇ دەيمىز دەيدۇ. خوش. ئاندىن ئۇ زامان بولغان بولسا، سەرىھ دېگەن لەپزىنىڭكى ئۆزىنى بىز نېمە قىلدۇق؟ بۇنى بىلدۇق. ئۇنداق بولغاندا بۇنىڭغا بېرىلىدىغان ھۆكۈم نېمە بولىدۇ؟ ئەمما ئۇنى بىلدۇق، بۇ نېمە بولدى دېسە، ئۇنىڭغا چىقىدىغان ھۆكۈم، يەنى ئۇنىڭغا بېرىلىدىغان ھۆكۈم شۇدۇركى جەزمەن، بۇ سەرىھ لەپزى ئىجاب قىلىدۇ ئۆزىنىڭكى مەنىسى سابىت بولغانلىقىنى. يەنى شۇ لەپزى شۇ مەن نېمىنى ئۇقتۇرغان بولسا شۇنى ئۇقتۇردى دەيمىز. مەيلى قانداق بىر يول بىلەن بولسا بولسۇن. مەيلى ئىخبار يولى بىلەن بولسۇن، ياكى سۈپەت بىلەن يول بولسۇن، يا نىدا يولى بىلەن بولسۇن، قانداق بىر شەكىلدە بىر ئادەم بىر گەپنى ئۇقتۇرۇپلا شۇنداق دېگەن بولسا، بۇ گەپتىن ئاش گەپنى ئىرادە قىلىپ مۇتەكەللىم دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئاش لەپزى ئاش مەنىنىچۇ بىلدۈردى دەيمىز. مەسىلەن، نېمە دەپتۇ مەسىلەن؟ ۋاي، زەيدۇن ئاخۇن كېپتۇ دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن نېمە بولدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ھە، زەيدۇن جائە. زەيد كەلدى دېگەن گەپتىن كېيىن، ئۇ چاغدا كەلدى دېگەن گەپنىڭ ئۆزى سەرىھ. يەنى ھەممە ئادەم كەلدى دېگەن گەپ مۇنداق كەلگەن بولدى، مۇنداق دېگەن گەپ بولدى دەپ، ئۇ بىزنىڭ باشقا تىلدىغۇ، مەيلىغۇ، ئەمدى ئۆزىمىز ئۆز تىلدا دەيمىزغۇ. ئاندىن ئۇنىڭ ھەممە ئادەم، ھە، ئا يەردىكى ما ئادەم كېپتۇ دەپ، بۇ ئادەم مەيلى ئاشتاق خەۋەر بىلەن بولسۇن ياكى زەيدۇن جائە زەيدۇن ئالىمۇن. ياكى بولمايدۇ، ئالىم زەيد كەلدى دېگەندىن كېيىن، ئۇ ئالىم دېگەن ئانداقمىدۇ، مانداق ئەمەس. ئالىم دېگەن دىنىي ئالىم بولۇپ، دىندا بىر قانچە يىل ئوقۇپ، ئۇنىڭدىن قۇرئانى كەرىمنى، ھەدىس رەسۇلۇللانى چۈشىنىپ، شۇ ئارقىلىق مانا ئۆزىگە ئەمەل قىلىپ، خەققە يەتكۈزۈپ ۋە پەتىۋا بېرىپ قىلىدىغان ئادەمكەن، ئۆگىتىپ قىلىدىغان ئادەمكەن دېگەن گەپنى ھەممە ئادەم بىلىدۇ. مانا بىلگەندىن كېيىن، بۇنىڭكى ھېلىقى ئالىم دېگەن لەپزى شۇنىڭكى مەنىسى ئىكەنلىكى سابىت دېگەندە ھېچقانداق نېمە يوق، ئۇنىڭدا شەك يوق. مانا مۇشۇ نېمە بولىدۇ؟ ھۆكۈمچۇ بولغان بولىدۇ. مەسىلەن، يا ئابداللا دەپتۇ. ھەي ئابدۇللا دېگەن ۋاقىت ئۆزىدە، مانا مۇشۇ گەپنىڭكى ئۆزى، يا دېگەن گەپنىڭ ئۆزىدىن، ھەي دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ بىزنىڭ ئۇيغۇر تىلىدا ھەي ئابدۇللا دېگەن گەپ، مەن ئابدۇللانى قىچىرىۋاتىمەن دېگەن گەپ، ئاش گەپنىڭ ئۆزى، ئاش گەپنىچۇ بىلدۈرىدۇ. بۇ يا ئابدۇللا دېگەن مانى بىلدۈرىدۇ، ئۇنداق يوق. ئۇنداق بولغاندىكىن بۇنى نېمە بولدى؟ سەرىھ لەپزى بولدى. يەنى دېمەك، سەرىھ لەپزىنىڭكى ئاشۇ بېرىدىغان ھۆكۈم، ئاش لەپزى ئۆزىدىكى شۇ لەپزى قايسى مەنىنى بىلدۈرگەن بولسا، شۇنى ئوپئوچۇق، ھېچقانداق بىر ئېھتىياج بولماستىنلا ئاشۇنىچۇ بىلدۈرىدۇ دېگەن نېمە بولغان بولدى؟ گەپچۇ بولغان بولدى. يەنە بۇنىڭكى ھۆكمى شۇكەن. بۇنىڭ ھۆكمى نېمە ئىكەن؟ شۇكەن. شۇڭا قۇرئانى كەرىمدە مانا ئاشۇ ئالدى بىلەن لۇغەت مەنىسىنى بىلىش كېرەك. مانا دېگىنىمىز شۇ. قۇرئانى كەرىمدە لۇغەتنى ئوقۇپ، ئاندىن كېيىن سەرپ، نەھۋىي قائىدىنى ئوقۇپ، ئاندىن كېيىن قۇرئاننى تەپسىر قىلدۇق. قىلىپ كېيىن، مەسىلەن، ئەلھەمدۇ. ئەلھەمدۇ دېگەندىن كېيىن بۇ نېمە دەيمىز؟ ئېلىپ لامدا چۈشىدىغان گەپ. ئۇندىن كېيىن ھەمدۇ دېگەن نېمە مەنىدە؟ ئۇ نېمىنى بىلدۈرىدۇ دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن بۇنىڭكى ئۆزى نېمىنى بىلدۈرىدۇ؟ بۇ سەرىھمۇ يا كىنايىمۇ؟ ھەممىسى نېمە؟ سەرىھ. ئۇنداق بولغاندىن كېيىن، ما مەنىنى بىلدۈرىدىكەن، ئۇنداق مۇشۇنداق ئۆزىگە ئالدى دەپ، شۇڭا ئۇنى جىق مەنىدە ئېلىپ مۇشۇنداق قىلىش شۇ. ئەمدى يەنە شۇ سەرىھ بولغان لەپزىنىڭكى ھۆكمىنىڭكى يەنە بىرسىنىڭكى قاتارى، يەنە بىر ھۆكۈمنىڭ قاتارىدىندۇر. شۇدۇركى جەمئە سەرىھ لەپزى بىھاجەت قىلىدۇ بۇ لەپزى نىيەتتىن. ئۆزىنىڭكى مەنىنى بىلدۈرۈشتە مۇتەكەللىمنىڭكى نىيىتىنىڭ نېمىسى يوق، بۇ لەپزى دەيدىكۇ، سېنىڭ ئاغزىدىن چىققان گەپنىڭكى ئۆزى، مۇشۇ لەپزى ئاش مەنىنى ئوپئوچۇق بىلدۈرىدۇكى، سېنىڭكى ئاغزىدىن چىققان گەپتە ما مەنىنى بىلدۈر دېگەن گەپ، سېنىڭ نىيىتىڭنىڭ ئېھتىياجى يوق، ما لەپزى دەيدۇ. ما لەپزى مۇشۇنداق دەيدۇ. ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئاغزىدىن چىققان گەپنىڭ ئۆزى ئاش مەنىنى ئىرادە قىلغاندىن كېيىن، ئاش مەنىنى بىلدۈرگەندىن كېيىن، ۋازى ئاشتا قويغاندىن كېيىن، ئۇنداق بولغاندىن كېيىن نېمە دېگەن گەپ بۇ؟ يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە ما گەپ قىلغان ئادەم ما گەپتىن مانى ئىرادە قىلدى دېگەن نىيەتكە ئېھتىياجى يوق. زادى ئاشۇنىچۇ بىلدۈرىدۇ. مەيلى، ئۇ ئادەم نىيەت قىلدىم دېۋالسۇن، دېمىسۇن، نىيەتكە ھېچقانداق ئېھتىياجى يوق. ئاش دېگەن ھامان شۇنىچۇ بىلدۈرىدۇ. نىيەت، كۆڭلىدە ما ئادەم ما گەپنى دەپ، مەن مانى ئىرادە قىلدىم دېگەن ئېھتىياجى يوق. زادى ۋازى ئاشنى قويدىما، شۇنىچۇ بىلدۈرۈپ كەتتى دەيدۇ. مانا مۇشۇ ئەسلىگە بىنائەن. يەنى ئۇ ئەسلى نېمە چىقىرادۇق مۇ يەردە؟ سەرىھ بولغان لەپزى دېگەن ئادەمنىڭكى نىيىتىگە ئېھتىياج يوق بولۇپ، بۇ لەپزىنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى مەنىسى ئوپئوچۇق شۇنىلا بىلدۈرىدىكەن دېگەن بىر ئۇسۇلنى قۇرۇۋالدۇق. قۇرۇۋالغاندىن كېيىن، ئەمدى مۇشۇ ئەسلىگە بىنائەن قاچانكى بىر ئادەم ئۆزىنىڭ ئايالىغا دەپتۇ. نېمە دەپتۇ؟ ئەنتى تالىقۇن دەپتۇ. سەن تالاق دەپتۇ. ياكى تەللەقتۇكى. ياكى مەن سېنى نېمە قىلدىم؟ مەن سېنى تالاق قىلدىم دەپتۇ. ياكى نېمە دەپتۇ؟ يا تالىقۇ، ھەي، خوتۇن تالاق دەپتۇ. يەنى تالاق سەن دەپتۇ. تالاق بولۇپ كەتكەن ئادەم دەپتۇ. دېگەن بولسا مېنىڭ ۋەقە بولىدۇ تالاق. بۇنىڭ بىلەن ئايال تالاق بولۇپ كېتىدۇ. نىيەت قىلسۇن، بۇ ئادەم بۇ گەپ بىلەن تالاقنى نىيەت قىلسۇن ياكى نېمە قىلمىسۇن، نىيەت قىلمىسۇن. مانا ئۇ ئادەم تالاق قىلدىم، سەن تالاق، يا تالاق دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ گەپنىڭ ئۆزىدە بۇ ئادەم مەن راست ئايالىم ئاجرىشىپ كەتكەن، مەن نىيەت قىلدىم بۇ گەپتە دېسىمۇ، تالاق بولۇپ كەتتى. ئەگەر مەن بۇنى نىيەت قىلمىغانتىم، ئاغزىمنى ئۇنداق ئويۇنچاقتەك، چاقچاق قىلىپ چىقىپ كېتىپ قاپتۇ دېسىمۇ، بۇ ئايالنىڭ ئۆزى نېمە بولۇپ كېتىدۇ؟ تالاق بولۇپ كېتىدۇ. چۈنكى تالاق دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئەرەب تىلىدا، مانا بۇ ھېلىقى ئەرەب تىلىدا نېمە؟ ھازىر راۋان بولۇپ كەتتى، ئاجرىشىپ كەتتى دېگەن مەنە، لۇغەت مەنىسى. ئەمما ئەرەب تىلى شەرئىي مەنىسى نېمە؟ شەرئىي مەنىسى ھەممە ئادەم بىلىدىكەن، بىر ئادەم ئۆزىنىڭكى ئايالىنى قويۇۋېتىپتۇ دېگەنلىكى ئۈچۈن، بۇنىڭ ئۈچۈن قانۇن ئىشلەتتى. يەنى كەتتى ياكى راۋان بولۇپ كەتتى دېگەن باشقا جىق لەپزى بار ئەرەبلەرنىڭ. ئۇنى ئىشلەتمەي، تالاق دېگەن گەپنى ئىشلەتكەندىن كېيىن، يەنى دېمەك، يەنى شەرئىيدە ئەر-ئايال ئاجرىشىپ كەتكەنلىكىنى ئىپادىلەيدىغان بىردىنبىر سۆز نېمە ئىكەن؟ تالاقكەن دېگەننى بىلىدۇ. مانا بۇنىڭ ئۈچۈن بەكەتتى، شەرئىي ئۇنىڭ ئۈچۈن بەكىتىۋەتتى. بەكىتىۋاتقاندىن كېيىن بۇنى ھەممە ئادەم بىلىدۇ. بىلگەندىن كېيىن ئاپىرىپ، ۋاي، مېنىڭ ئاغزىم چىقىپ كېتىپتۇ، مەن تالاق قىلمىغانتىم دېسىچۇ بولمايدۇ. شۇڭا تالاق سەرىيىنىڭكى ھېچقانداق نېمىسى يوق ئۇ چاغنىڭ ئۆزىدە. بۇنىڭكى ئېھتىياجى، نىيەتكىچۇ يوق. شۇنىڭدەك، مانا بىر ئادەمنىڭكى ئىسلام دىنىمىزدىن چىقىپ كېتىش مەسىلىسى بار. بۇمۇ بەك مۇھىم. مانا شۇ لەپزىنىڭكى ئۆزىنى، مانا، كاپىر بولىدىغانغا، كاپىرلىق بولىدىغانغا يا دىندىن چىقىپ كېتىدىغانغا ئىشلىتىدىغان بىر قانچە لەپزى بار. ھەممە ئادەم بۇنى بىلىدۇ. مۇشۇ گەپنىڭكى ئۆزىنى بىر ئادەم شۇنداق ئاغزى چىقارغان بولسا، ئۇ ئادەم بۇ گەپنىڭ ئۆزى مەن ئۇ دىندىن چىقىپ كەتتى دېگەن گەپنى ئىدىيەت قىلمىغانتىم ياكى قىلغانتىم دېسە، ھېچقانداق نېمە قىلمايدۇ، ئۇنىڭ ھۆكمى يوق. كاپىر بولۇپ كەتكەن، بولۇپ كەتتى. بولۇپ كەتكەن ئوپئوچۇق مانا كۇپۇرنى بىلدۈرىدىغان گەپ. مانا بۇنىڭدا، مەسىلەن، ئىسلام دىنىمىزدىكى مانا ئالتە چوڭ رۇكۇنى بار. مانا مۇشۇ رۇكۇننى، مانا بىر ئادەم دىنىغا، ئىسلامغا كىرمەكچى بولسا، نېمە قىلىدۇ؟ ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللاھ ۋە ئەشھەدۇ مۇھەممەد رەسۇلۇللاھ دەپ كىرىدۇ. بۇ، مانا ئىمان دەيمىز. بۇنىڭكى دەل زىتى نېمە؟ كۇپۇر. كۇپۇر دېگەندىكى بىر ئادەم، ھەممە ئادەم بىلىدۇكى، كاپىر دېگەن گەپ. يەنى ئىمان ئېيتىشقا ئاش لايىق بولغان نەرسىنىڭ ئۆزىگە بۇ ئادەم تېلىپتۇ، ئىنكار قىپتۇ، بۇنىچۇ يوق دەپتۇ دېگەنلىكىنى بىلدۈرىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئادەم قوپۇپ، مەن كاپىر بولدۇم، ئاللا كاپىر، نەئۇزۇبىللا. ئاللا، نەئۇزۇبىللا، ئاللا كاپىر بولدۇم. ياكى قۇرئان ئاللانىڭ سۆزى ئەمەس. يا پەيغەمبەرچۇ ئاللانىڭ پەيغەمبىرى ئەمەس. ماڭا دىن دېگەن ئۇ يالغان. يا سەپسەتە دەپ، مەن ئاشۇ يالغان دېگەن گەپ. مۇشۇ گەپنىڭ ئۆزى ئوپئوچۇق دىنغا زىت، دىننىڭكى چىقىپ كەتكەنلىكىنى بىلدۈرىدۇ. بۇنىڭدىكى مەن نىيەت، ئۇندا نىيەت قىلمىغانتىم، مەن دەپ يوق. ئەگەر ئىسلام ھاكىمىيىتى بولغان بولسا، ئەگەر مۇشۇنداق قىلغان بولسا، رەسمىي سوتقا تارتىپ، ئاندىن كېيىن بۇنى نېمىشقا ئۇنداق دېدىڭ دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن ئىسپات ئاڭلىغان ئادەم ھەممىنى ئىسپات ھەم شاھىت ئەكىپ تۇرۇپ، ئاندىن كېيىن ھۆكۈم قىلىدىغان گەپ. مۇشۇنداقچۇ بولىدىغان گەپ. بۇ شۇڭا ئاغزى گەپ ئۇچان ئۆزىدە نېمە ئەمەس، ئاددىي بىر گەپ ئەمەس. ياقا، مېنىڭ ئاغزىم بار، مەن مەدداھ، مېنىڭ ئەقلىم بەك ئىشلەيدۇ، مەن گەپ قىلالايدىغان ناتىق ئادەم دەپ ئولتۇرۇپ، گەپنى قىلىۋەرگەن بىلەن بۇنىڭكى نېمىسى بار، خەتىرى بار. مانا بۇ گەپنىڭكى ئۆزى ناھايىتى نېمە ئۇ؟ جىق ئەمدى بۇ مىسال، ئەمدى بۇنى دېدۇق. ۋە شۇنىڭغا ئوخشاش، ئەگەر دېسە بىر ئادەم ئۆزىنىڭ قۇلىغا نېمە دەپتۇ؟ ئەنتە ھۇررۇن دەپتۇ. سەن ئازاد دەپتۇ. ياكى سېنى ئازاد قىلدىم دەپتۇ. ياكى بولمايدۇ، سەن نېمە ئۇ؟ ئازاد، ھەي، ئازاد دەپتۇ. دېگەن بولسا، بۇمۇ شۇنىڭغا ئوخشاشتۇكى، بۇ ئادەم مەيلى مەن قۇلنى راست ئازاد قىلغان نىيەت قىلسۇن، نىيەت قىلغانتىم يا قىلمىغانتىم دېسىمۇ، ئاپتوماتىك ھالەتتە ئاغزىدىن چىقىپ كەتكەن ماناملا بۇ نېمە بولۇپ كېتىدۇ؟ ئازادچۇ بولۇپ كېتىدۇ. چۈنكى نېمە؟ ھۆر دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ئەسلى ھۆر دېگەن ئازاد، يەنى ھەر يەر دېگەن ئازاد قىلدىم، نېمە قىلسا، قانداق قىلسام مەيلى دېگەن گەپ. لېكىن ھۆر دېگەن گەپنىڭ ئۆزىنى ئۆرپ-ئادەتتە، يەنە بىر ئۆرپ-ئادەتتە بىر ئادەم قۇل بولغان بولسا، قۇللۇقتىن يەنى ھۆرلۈك، ئازادلىق چىقارغان بولسا، بۇ لەپزىنىڭ ئۆزى بىر قانچە لەپزى بار. شۇ لەپزىنىڭ ئىچىدىن ھۆر دېگەن لەپزىنى بۇنىڭ ئۈچۈن ئىشلەتتى. بۇنى ھەممە ئادەم بىلىدۇ. بىلگەندىن كېيىن، ياق، مەن ھۆرنى زىكىر قىلىپ، مەن ئانىدىن ئازاد قىلدىم دېگەنتىم، مانىدىن قىلدىم دېسە بولمايدۇ. مەيلى، ئۇ ئادەمنىڭ ئۆزى مانا خەۋەر بەرسۇن. نېمە دەپ؟ مەسىلەن، سەن ھۆر دەپ. ياكى بولمايدۇ، ئۇ ئادەمنىڭ ئۆزى قانداق بىر سۈپەت كەلتۈرسەن پالانى دەپ. ياكى بولمىسا نىدا قىپتۇ مانا، يا ھۆر دەپ. ئۇ چاغىڭىزدا مەيلى نىيەت قىلسۇن، قىلمىسۇن، بۇ ئادەمنىڭكى ئاش قول ئىلكىدىكى ئاش مال، يەنى قۇل ئازادچۇ بولۇپ كېتىدۇ. بۇ نېمىنىڭكى ئۆزى؟ ھۇررۇن دېگەن گەپنىڭكى سەرىھ لەززى بولغانلىقىنىڭكى ئالامىتى دەيدۇ. ئەمدى مۇشۇ نەرسىگە بىنائەن بىز دېدۇق، جەزمەن تەيەممۇم قىلىش، ئەننە تەيەممۇمە يۇفىدۇ تاھارەتە. شۇنىڭكى جەزمەن تەيەممۇم قىلىش پايدا بېرىدۇ تاھارەتنى، يەنى پاكىزلىقنى دېدۇق. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئاللا تائالانىڭكى ۋەلاكىن يۇرىدۇ لىيۇتەھھىرەكۇم دېگەن سۆزى. ۋەلىكىن ئىرادە قىلدى ئاللا تائالا سىلىنى پاكلاشنى دەپ مۇشتاقچۇ دېدى. مانا ئاللا تائالا نېمە دېدى؟ فەئىن لەم تەجىدۇ مائەن فەتەيەممەمۇ سەئىدەن تەييىبەن دەپ، ئەگەر سۇ تاپالمىساڭلار، سىلى توپا بىلەن نېمە قىلىڭ؟ پاكىز توپا بىلەن، مانا، زېمىننىڭ ئۈستىدىكى مۇشۇ توپا بىلەن تەيەممۇم قىلىڭلار دېدى. ئەمدى تەيەممۇم قىلىڭ دېگەن تەھارەت يوق، ناماز ئوقۇماقچى بولسا، تەھارىتىنى كۆتۈرۈۋاتىدۇ، سۇ تەھارەتنى كۆتەرگەندەك، پاكىز قىلغاندەك. ئانداق بولغان تەيەممۇم شۇنداق قىلىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بىز ئاش تەيەممۇمنىڭ ئۆزى قانداقكى سۇ، مانا شۇ ئادەمنىڭكى ئاشۇ نىجاسەت يوق قىلغاندەك، تەيەممۇمنىڭكى ئۆزىمۇ بىز ئۇنى نېمە قىلىمىز، ئۇنى تەيەممۇمنىڭكى ئۆزىمۇ، يەنى تەيەممۇم ئۆزى ئۇنى پاكىز قىلىدۇ دەيمىز. چۈنكى نېمە ئۈچۈن ئاللا تائالا قۇرئانى كەرىم بۇ ئايەتنىڭ ئاخىرىدا، ۋەلىكىن ئاللا تائالا سىلىنى پاكىزلەشنى ئىرادە قىلىدۇ دېگەندىكىن، يەنى دېمەك، توپىنىڭ ئۆزى سۇغا ئوخشاش نېمە قىلىدىكەن؟ پاكىزچۇ قىلىدىكەن. پاكىز قىلىشنى ئىرادە قىلغانلىقى ئۈچۈن ئاللا شۇڭا تەيەممۇم بىلەن نېمە قىلىڭلار؟ توپا بىلەن ئۆزۈڭلارنى ئۇرۇپ، يەنى تەيەممۇم قىلىپ ناماز ئوقۇڭ، پاكىز بولىسىلەر دېگەن نېمە بولدى؟ گەپ بولدى ئەمدى. ئەمدى ئۆرپ-ئادەتتە بىزنىڭكى، يەنى ئۆرپ-ئادەت، ئىنسان ئۆرپ-ئادەت توپىنىڭكى ئۆزىنى پاكىزلىمەيدۇ. ئەمما بىزنىڭكى شەرئىي ئىسلامدا توپىنىڭكى ئۆزىنى، بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ پاكىز قىلغۇچى، يەنى سۇنىڭكى ئورنىدا دەيدۇ. چۈنكى ئاللا تائالا ئۇنداق بولمىغان بولسا، ۋەلاكىن يۇرىدۇ لىيۇتەھھىرەكۇم. ئاللا تائالا سىلىنى پاكىز قىلىشنى ئىرادە قىلىدۇ دەمدا دېمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن شەرئىيدە بىز سۇنىڭكى ئۆزىنى نېمە دەي، توپىنىڭ ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ پاكىز. چۈنكى ئۇ تەيەممۇم دېگەن پاكىز قىلىش دېگەن لەپزىگە نېمە؟ سەرىھ. نېمىشقا؟ مانا ئايەتنىڭ سەۋەبى. شەرئىيدە نېمە ئۇ؟ مانا سەرىھ دەپ بەكىتىمىز. مانا تاھارەتنىڭكى شۇ تەيەممۇم بىلەن ھاسىل بولۇشتا سەرىھتۇر. ئۇپۇچۇق قۇرئاندا دېدى ئەنە. پاكىز قىلىمىز. ئاللا پاكىز قىلىشنى ئىرادە قىلدى دېدى. ئاندىن ئۇ تەيەممۇم قىلسا پاكىز بولىدىكەن دېگەن گەپ. پاكىز سۇدەك. لېكىن ئىمام شافىئى رەھمەتۇللاھى ئەلەيھى ئۈچۈن باردۇر بۇ گەپتە، يەنى تەيەممۇمنىڭكى سۇغا ئوخشاش پاكىز قىلىدىغان گەپتە ئىككى گەپ بار. بىرسى پاكىز قىل دەيدۇ، يەنە بىرسى پاكىز قىلمايدۇ دەيدۇ. ئىككى گەپنىڭ بىرسى شۇدۇركى، جەزمەن بۇ تەيەممۇم تاھارەتى زۆرۈرىيدۇر. بىز ئەمدى نېمە دەيمىز ئۇنى؟ تاھارەتى زۆرۈرىي ئەمەس، تاھارەت، پاكىز. زۆرۈر تېپىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە تەيەممۇم قىلىپ، شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ زۆرۈرىيەت تۈگەپ كەتكەن، يەنە پاسكىنا ھالەت كەلدى دېمەيمىز. شۇنىڭ بىلەن نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ بىز ئۇنداق دېمىگەن بولغاندىن كېيىن، ئۇ تاھارەت، تەيەممۇم ئوقۇغان نامازنىڭ ئۆزى، مەيلى سۇ تاپقان بولسۇن، نېمە قىلسۇن، ئۇ چاغدا قايتا ئىئادە قىلىشنىڭ ھاجىتى يوق. پاكىز شۇ، پاكىز بولۇۋەردى، پاكىز ھالەت شۇ بولدى دەيدۇ. ئىمام شاپىي نېمە دەيدۇ ئۇنى؟ تاھارەتى زۆرۈرىي. تاھارەتى زۆرۈرىي دېگەن گەپ، يەنى ناماز ۋاقتى كىرىدۇ. كىرگەن ۋاقتى ئۆزىدە ناماز ئوقۇمىساق قەتئىي بولمايدىغان ۋاقتى ئۆزىدە، ئاندىن كېيىن نېمە قىلىمىز ئۇ چاغدا؟ تەيەممۇم ئۈچۈن ئوقۇيمىز. ئاغزى سۇۋۇپ قالامدىكى دەيمىز. زۆرۈرىيەتنىڭكى ۋاقتى پاكىز دەيدۇ، بولمىسا بولمايدۇ دەيدۇ. يەنە بىرسى شۇدۇركى، جەزمەن بۇ تەيەممۇم ئەمەس، تاھارەت ئەمەس. تاھارەت ئەمەس دەيدۇ. بەلكى نېمە ئۇ؟ مانا ھەدەسنى ياپقۇچى. يەنى ھەدەسنى، يەنى تەيەممۇم دېگەن پاسكىنا نەرسە، ھەدەسقۇ پاسكىنا نەرسە، تاھارەتسىز. شۇ نەرسىنى مۇنداق لاتتا يەپ قويغاندەك يەپ قويغان بولدى. ئۇنداق بولغاندىكىن تېگىنى پاسكىنا ھالەتتە تۇتۇۋىدى دېگەن گەپ بولىدۇ. مۇنداقچۇ قارايدۇ دەيدۇ. ئەمدى مۇشۇ ئەسلىگە بىنائەن چىقىرىلىدۇ بىر نەچچە مەسىلىلەرنى ئىككى مەزھەپتىن. ھەنىپىي مەزھەپ بىلەن شاپىي مەزھەپنىڭ ئوتتۇرىسىدا مۇشۇ ئىككى ئەسلى قۇرۇۋالغاندىن كېيىن، بۇنىڭدا ئاندىكى شاخچە تارماق بولغان قانۇنلار بۇ يەردە تارماق-تارماقچە چىقىدۇ دەيدۇ. قانداق؟ تەيەممۇمنىڭكى دۇرۇس بولۇشى ۋاقىتنىڭكى ئالدىدا. بىزنىڭكىدە تەيەممۇم ۋاقىتنىڭكى ئالدىدا ئالساق بولىدۇ دەيمىز. مانا ۋاقىتنىڭكى بۇرۇن تەيەممۇم قىلىپ، شۇ تەيەممۇم بىلەن ۋاقىت كىرگەندىن كېيىن شۇ نامازنى ئوقۇساق ۋاقىتنىڭ نامىزى ئۈچۈن بولىدۇ دەيمىز. ئىمام شاپىي نېمە دەيدۇ؟ بۇنى تاھارەتى زۆرۈرىي دېگەندىن كېيىن ۋاقىت كىرمەي تۇرۇپ، تېخى زۆرۈرىيەت تېپىلمىدى. تېپىلمىغاندىن كېيىن ئۇ چاغ تەيەممۇم قىلسا بولمايدۇ. ئەگەر تەيەممۇم قىلىپ قالسا، باشقىدىن ۋاقىت كىرگەندىن كېيىن ئاندىن تەيەممۇم قىلىش كېرەك دەيدۇ. ۋە ئىككى پەرزنى ئادا قىلىشنىڭكى، ئادا قىلىش چىقىرىلىدۇ بىر تەيەممۇم بىلەن. مانا بىر تەيەممۇم بىلەن مانا ئىككى پەرزنى ئادا قىلساق بولىدۇ بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە. مانا بىز ئەمدى مەسىلەن پېشىندا تەيەممۇم قىپتۇق. تەيەممۇم قىلغاندىن كېيىن بۇ تەرىتىمىز سىنىپ كەتمەپتۇ، ئەسىرچۇ كىرىپتۇ. ئەسىر كىرگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا پېشىننى ھەم ئەسىرنى، ئۇنىڭدىن كېيىن باڭ، نېمىنى، نامازشامنى ۋە ھاكازا نامازنى ئوقۇيۋەرسەك بولىدۇ. مانا تەرىتىمىز سۇنمىسا، سۇ بار يەرگە چۈشۈپ بارمىساقلا. ما ئىمام شاپىي دەيدۇ، نېمە دەيدۇ؟ ھەر بىر نامازنىڭ ۋاقتىغا بىردىنچۇ تەيەممۇم قىلىسىز. چۈنكى تاھارەت زۆرۈرىي. ئەمدى پېشىننىڭ ۋاقتىنىڭ ئۆزىدە، پېشىن چىقىپ كەتكۈچە، ئەنە، ۋاقتى كىرىپ قالدى، ئۇ چاغ سۇ يوق، ئۇ چاغ تەيەممۇم قىلىسىز. ئەمما پېشىننىڭ ۋاقتى تۈگىدى، ئۇ بىر زۆرۈرىيەت تۈگىدى. ئاندىن كېيىن نامازغا قىلىشى مۇمكىن. ئۇنداق شۇ زۆرۈرىيەت تېخى تېپىلمىدى، ئاندىن ئۇنى يەنىچۇ ئېلىسىز دەيدۇ. ۋە مۇشۇ مەسىلىگە بىنائەن چىقىرىلىدۇ. ئىككى مەزھەپكە بىنائەن مەسىلىلەر. نېمە مەسىلىسىنى؟ تەيەممۇم قىلغان ئادەمنىڭكى تەرەت ئالغان ئادەمگە ئىمام بولۇش دېگەن مەسىلە چىقىرىلىدۇ. بىز تەيەممۇم قىلغان ئادەم، تەيەممۇم قىلغان ئادەمنىڭ ئۆزى تەرەت ئالغان ئادەم ئىمام بولالايدۇ دەيمىز. چۈنكى نېمە؟ تەيەممۇم، يەنى توپا دېگەن سۇغا ئوخشاش پاكىزدۇر دېدۇق. ما ئىمام شاپىي نېمە دېدى؟ تاھارەتى زۆرۈرىي دېدى. ئانداق بولغاندىن كېيىن، تاھارەتى زۆرۈرىي بولغاندىن كېيىن، بۇ ھېلىقى ئىمامنىڭكى بۇ تاغا ئالغان تاھارەت زۆرۈر. سۇغا بولغان ۋاقىت بولدى. ئانداق بولغاندىن كېيىن ئەسلى بولغان، يەنى جامائەتنىڭ ئىچىدە نېمە بار؟ يەنە بىر ئادەم بار، سۇ بىلەن تاھارەت ئالغان. ئۇنداق بولغان، ئۇ يەنى ئۆزى بار، زۆرۈرىيەت تېپىلمايدۇ. ئۇنى ئۇ ئىمام بولىدۇ، بۇنىڭ ئىمام بولۇشى بولمايدۇ دەيدۇ. ۋەلا تەيەممۇمنىڭكى دۇرۇس بولۇشى چىقىرىلىدۇ. مانا نەپسىنىڭكى يوقاپ كېتىشىنىڭكى، نەپسىنىڭكى ھالاك بولۇپ كېتىشى قورقۇنچسىز. بۇ دۇرۇس دەيدۇ بىز. يەنى بىز دەيمىزكى، تەيەممۇمنىڭ دۇرۇس بولۇشى نەپسىنىڭكى ياكى بىر ئەزانىڭكى، مانا، ھالاك بولۇپ كېتىشى قورقۇنچى بىلەن تەرەت ئالساق، شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن نېمە بولىدىكەن؟ بىز، مەسىلەن، تەرەت ئالساق، يا بىز ئۆلىدىكەنمىز سۇنىڭ سوغۇقىدىن ياكى زىيان قىلىپ، ياكى بولمايدۇ، شۇ سۇنىڭكى ئۆزىدىن بىز تەرەت ئالساق، بىزگە يا ئۆلۈپ كېتىمىز ياكى زىيان قىلىدۇ. مۇشۇنداق بولغان بولسا، ئاندىكى شۇ زۆرۈرەتنىڭكى ئۆزى، ھالاكەت تېپىلغان ۋاقىتنىڭ ئۆزى دەيدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىكى تەيەممۇم قىلىمىز. بولمىسا، سۇ يوقكەن دەپچۇ قىلغىلىچۇ بولمايدۇ، كېسەل ئادەمنىڭ ئۆزى كېسەل بولۇپ قالدى دەپ قىلغىلى بولمايدۇ. شۇ سۇنىڭكى ئۆزى ئەگەر زەرەر بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ تەرەتچۇ نېمە، ئاشۇنىڭ بىلەن تەرەت ئالىمىز، يەنى تەيەممۇم قىلىپ ئوقۇساقچۇ بولىدۇ دەيمىز. بىز ئەمدى ئۇنىڭچۇلا ھېلىقى نېمە دېمەيمىز؟ بۇ سۇنى ئىشلەتسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە زىيان قىلامدۇ، قىلمامدۇ؟ ئەگەر ئۇ ئادەمگە شۇ كېسەللا بولسا، مانا سۇنى ئىشلىتىپ زىيان قىلىدۇ ئەمدى. ئۆلگۈدەك ھالاكەت ئەمەس، ئۆلگۈدەك دەرىجىدە ئەمەس. زىيانلىق قىلىپ قالغان بولسا، نورمال ھالەتتە توختاپ قالغان بولسا، زىيان نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە تەيەممۇمچۇ قىلساقچۇ بولىدۇ دەيمىز. ئىمام شاپىئىي، ياق، ئۇنداق قىلساق بولمايدۇ. قاچان سۇنى ئىشلىتىپ قالسا، تەرەت ئېلىپ، بۇ ئادەم ئۆلۈپ كېتىدىغان مۇنداق بىر ئەھۋال بولسا، ئاندىكى تەيەممۇم قىلىدۇ دەيدۇ ئەمدى. ۋەلا تەيەممۇمنىڭكى دۇرۇس بولۇشى چىقىرىلىدۇ ھېيت ئۈچۈن. يەنى بايرام نامىزى ئۈچۈن. مانا بۇ ۋە جىنازا نامىزى ئۈچۈن نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا دۇرۇسلۇقى ئۈچۈن چىقىرىدۇ. بىزدىكى ھەنىپىي مەزھەپتە مانا بايرام نامىزى، جىنازا نامىزىنىڭكى ئۆزى، بۇ ئادەمنىڭ ئۆزى تەرىتى يوق بولۇپ كەپتۇ. بۇ ئادەم جىنازا نامىزى تەييار بولۇپ كەپتۇ. يا بايرام نامىزى ئوقۇماقچى ئىكەن، قالسا ئىمام ئوقۇپ يېتىپتۇ. ئۇ چاغدا بۇ ئادەم تەرىتى يوق، تەرەت يوق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىز نېمە دەيمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە زۆرۈرەت تېپىلدى، ئۇ چاغ سۇ قالدى، نېمە بولالمىدى. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى تەيەممۇم قىلىپ ئوقۇسىچۇ بولىدۇ، چۇ دەيمىز. ئىمام شاپىئىچۇ بولمايدۇ. چۈنكى بايرام نامىزىنىڭكى ئۆزىنى مانا ئوقۇمىسا، ئۇ ئادەمنىڭكى ئۆزى، ئۇنىڭكى ئوقۇمىسا بولىدۇ، ۋاجىپچۇ ناماز. ئەمدى جىنازا نامىزىنى ئۆزى ئۇ ئادەمگە ئۆزى قىلمىسا، قىلما بولمايدىغان ئۇ پەرزچۇ ئەمەس. بۇ نېمە ئۇ؟ پەرز كىپايە. ئانداق بولغاندىكىن بۇ قىلمىسىمۇ بولىدىغان يەرنىڭ ئۆزىدە بۇ زۆرۈرەت چىقىرىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى تەيەممۇم قىلىشقىچۇ بولمايدۇ دەيمىز. بىز نېمە دەيمىز؟ ياق، ئاشۇ سۇ تاپالمىدى، ۋاقىت قىسقا. ئۇنىڭدىن كېيىن ئىمام ئۇنىڭ ئورنىغا بىر نامازى توختىغۇ، يا قازا بولۇپ كەتسە، ئۇنىڭ ئورنىغا بىر نامازى نېمە قىلىدىغان ئىش يوق. يەنى قازاسى قىلداي دەيدىغان بايرام نامىزى، جىنازا نامىزى قازاسى قىلىدىغان ئىش يوق. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭدىن نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە تەيەممۇم ئوقۇسا بولىدۇ دەيمىز. ئەمما ئىمام شاپىئىچۇ ئۇنىڭچۇ بولمايدۇ. ئۇنى قىلساقچۇ بولمايدۇ. چۈنكى زۆرۈر ئەمەس ئۇ ناماز دەپ مۇشۇنداقچۇ قارايدۇ. ۋە شۇ تەيەممۇمنىڭكى دۇرۇس بولۇشى چىقىرىلىدۇ تاھارەت نىيىتى بىلەن. تاھارەتنىڭكى نىيىتى بىلەن مانا ئاشۇنداق تەيەممۇم قىلسىمۇ دۇرۇس. يەنى بىر ئادەم ئۆزى تاھارەت ئېپتۇ. يا ئۆيدە ئىكەن. ئۆيدە ۋاقىتنىڭ ئۆزىدە مەن بىر پاكىز بولۇپ ۋە پاكىز تاھارەت ئالغاندەك قىلىپ قۇرئان ئوقۇي. ياكى نېمە قىلاي دەپ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا بۇ ئادەم ئاشۇ تەيەممۇم قىلسا، بۇ دۇرۇس. شۇنىڭ بىلەن ئاشۇ نېمە قىلىدۇ؟ پاكىزچۇ بولىدۇ. قۇرئان تۇتۇپ، ئۇنداق ئوقۇسىچۇ بولىدۇ دەيمىز. ئىمام شاپىئىچۇ بولمايدۇ. چۈنكى زۆرۈرەت يوق. زۆرۈرەت يوق. سىز ئۇ دېگەن، ئۇ قۇرئان ئوقۇغىنىڭىز كېلىپ كەتسە، ئۇ چاغدا سىلاپ، ئۇ چاغدا تەرەت ئېلىڭ. سۇ بار ئەمدى. دەپ، مانا ئاشۇچۇ دەيدۇ. بۇ يەردە نېمە چىققان گەپ؟ ئاش تاھارەتنىڭكى تەيەممۇمدىن ئىبارەت بولغان تاھارەتنىڭ ئۆزى زۆرۈرەتمۇ ياكى زۆرۈرەت ئەمەسمۇ؟ ياكى سۇدەك پاكىز قىلامدۇ؟ ئۇنداق بولغاندىكىن بىز پاكىز قىلدى دېگەنلىكى ئۈچۈن مۇشۇ ئىشلار دۇرۇس دېدۇق. ئىمام شاپىئىي زۆرۈرەت بولغانلىقى ئۈچۈن بۇچۇ بولمايدۇ. قاچانكى مۇشۇنداق زۆرۈرەت، ئۆلۈپ كېتىمەن ياكى مۇنداق قىلىپ كېتىمەن دېگەن بولسا، ئاندىكى سۇ تاپالماي مۇشۇنداق قىلمىسا تەيەممۇم قىلىش دۇرۇس. دەيدۇ، بۇ نېمىدىن چىقتى؟ لەپزى سەرىھتىن ئىبارەت بولغان تەيەممۇم دېگەن گەپنىڭكى ئۆزىدىنچۇ چىقتى. بۇنى چۈشىنىشتە، مانا مۇشۇنداق چۈشەنچە بولغاندىكىن، مۇشۇنداق ئىككى مەزھەپچۇ چىقىپ قالدى بۇ يەردە. ئەل كىنايەتۇ. خوش، ئەمدى لەپزى سەرىھنىڭكى ئۇ قانداق بولىدىغانلىقىنى ۋە ئۇنىڭغا قانداق ھۆكۈم بېرىدىغانلىقىنىڭكى ئۆزىنى بىز نېمە قىلدۇق؟ يۇقىرىدا مانا ئوقۇدۇق. ھازىر ئەمدى كىنايىگە كەلدۇق. مانا كىنايە دېگەن نېمە؟ مانا ئايەتتە دېگەندەك يوشۇردى دېگەن لۇغەت مەنىسى ئۇ. ئەمدى بۇنىڭكى ئەمدى ئۇسۇل فىقھى ئۆلىمالىرىمىزنىڭكى ئىستىلاھتىكى مەنىسى نېمە؟ كىنايە دېگەن، ئۇ كىنايە بىر لەپزىدۇركى، يوشۇرۇن بولدى بۇنىڭكى مەنىسى. مەنىسى يوشۇرۇن، ئەمما بىر لەپز. ئەمما ئۇ لەپزى بولغان بىلەن قايسى مەنىنى ئىرادە قىلغانلىقىنى ئۇقۇلالمايدۇ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ كىنايە دەيمىز. ئەمدى مەجاز شۇنىڭكى ئالدىدىكى ئۆرۈلگەي ئۇ مەجاز مۇتائارىپقا ئۆرۈلگەن كىنايىنىڭ ئورنىدا بولىدۇ. يەنى بىز يۇقىرىدا دېدۇق، ھەقىقەت ۋە مەجازنى ئوقۇدۇق. ھەقىقەت دېگەن نېمە؟ يەنى ۋازى بىر لەپزىنى بىر مەنىنى قارشىلىق قويغان بولسا، بۇ ھەقىقىي مەنى بولغان بولىدۇ. ئەگەر ئۇ لەپزىنى ئۆزى ئۇ مەنىنى قويماي، باشقا مەنىدە قالغان بولسا، ئۇ چاغ نېمە بولىدۇ؟ ئۇ مەجاز بولىدۇ دېدۇق. ئەمدى مەجاز دېگەن مۇشۇ گەپتىن چىققاندىن كېيىن، يەنى دېمەك، مەجازنىڭ ئۆزى ئەمدى خەلق ئوتتۇرىسىدا تونۇلغاندىن كېيىن ئاندىن كېيىن مەجاز بولىدىكەن. ئەمما تونۇشنىڭكى ئالدىدا نېمە بولىدىكەن؟ بۇ كىنايىنىڭ ئورنىدا بولىدىكەن. چۈنكى ئوقۇمىغاندىن كېيىن، ئۇ خەق بىلمىگەندىن كېيىن، ما گەپنى نېمىنى ئىرادە قىلغاننى يا مۇتەكەللىم يا بىر نەرسە دېمىگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى مەنىسىنى بىلىش يوشۇرۇن بولدى. بۇ ئېتىبار بىلەن نېمە دەيمىز ئۇنى؟ مەجازنىڭ ئۆزى تونۇلغان تونۇشنىڭكى ئالدىدا، تونۇشنىڭ ئالدىدا خەلق ئوتتۇرىسىدا بۇنى نېمە دەيدىغان بولدۇق ئۇنى؟ كىنايە دەيدىغانچۇ بولدۇق. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن كىنايىنىڭ ھۆكمى نېمە؟ خوش، كىنايىنى بىلىپ بولدۇق. زادى ئۇنىڭكى لەپزى ئوپئوچۇق ئۇقتۇرالمايدىكەن. يوشۇرۇنكەن. يوشۇرۇن بولغاندىن كېيىن بۇنىڭ بېرىدىغان ھۆكۈم نېمە دېسە؟ كىنايىنىڭكى ھۆكمى، ھۆكۈمنىڭكى شۇ كىنايە بىلەن سابىت بولۇشتۇر، نىيەت تېپىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە. يەنى شۇ گەپنى دېگەن ئادەمنىڭكى نىيىتى تېپىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن بۇ لەپزىنىڭكى ئۆزى مېنى ما مەنىنى بىلدۈرىدۇ دېگەن گەپ شۇ چاغدا سابىت بولىدۇ. بولمىسىچۇ، ما گەپنى قىلىپ قويۇپ، مېنىڭ نىيىتىم باشقا نىيەتتە ياكى مانا قىلمىدىم دېسە، سابىت بولمايدۇ. ئۇ چاغ ئۇچۇ ھۆكۈمچۇ بولمايدۇ. ياكى ھالنىڭكى دالالىتى بىلەن. ياكى ھالنىڭ دالالىتى بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇنىڭكى ھۆكمى شۇ لەپزى بىلەن نېمە بولىدۇ؟ كىنايە لەپزى بىلەن سابىت بولىدۇ. يەنى بىر ئادەم بىر گەپنى دېيىشىۋېتىپتۇ. بىر مەزمۇندا ئاندىن كېيىن شۇ گەپ قىلىشقا، مەسىلەن دەيدۇ، ئەر-ئايال، يەنى ئاجرىشىپ كېتىش، تالاق قىلىۋېتىش، بالىنى قانداق قىلىش ياكى دېگەندەك گەپلىشىۋېتىپلا، ئاندىن كېيىن نېمە دەپتۇ ئۇ ئادەم؟ ئەمسە، ئالا خېتىڭنى، چىقە دەپتۇ. دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ چىق دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇخرۇجى دېگەن گەپنىڭ ئۆزى نېمە بۇ؟ كىنايە. كىنايە بولۇپ، ئاندىن كېيىن شۇ چىق دېگەن گەپنىڭ ئۆزىدە مەن تالاق قىلدىم مەن سېنى. ما ئۆيدىن چىق، مېنىڭ ئىلكىمدىن چىقىپ كەت دېگەن گەپ بولىدۇ. مانا ئاشۇ ئادەمنىڭكى، ئاشۇ گەپنى دېيىشىۋاتقانلىقنىڭكى ئۆزى، مانا ئۇخرۇجى دېگەن گەپنىڭ ئۆزى تالاق قىلىپ مەن قويۇۋەتتىم دېگەن گەپنى نېمە قىلىمىز دەيمىز، ئۇقتۇرىدۇ دەيمىز. چۈنكى لازىملا بۇدۇر شۇ لەپزى ئۈچۈن بىر دەلىلدىكى يوقايدۇ شۇ دەلىل ۋە تەرەددۇت. ئانداق بولغاندىن كېيىن، ئاش مۇخاتەپ ئەمدى، مۇتەكەللىم ئا گەپنى بىر قىلدى-دە، شۇ چاغدا بۇ گەپ قايسىدۇ دېگەن مۇتەرەددىت يوقاپ كېتىدىغان بىر دەلىل بولۇشى كېرەك. ئۇ دەلىل قاۋۇ؟ نىيەت ياكى نېمە؟ قەرىنەتۇل ھال. ۋە تەرجىھ تېپىلغان شۇ نىيەت بىلەن، ئاندىن كېيىن، شۇ دەلىل بىلەن بەزى تەرەپلەرنى، نېمىنى، كىنايىنىڭكى بەزى تەرەپلەر نېمە بولغاي؟ تەرجىھ تاپقاي. ئاندىن كېيىن ئۇ لەپزىنىڭكى ئۆزى ئۇ مەنىنى نېمە قىلغان بولىدۇ؟ ئۇقتۇرغان بولىدۇ. دەيدۇ ئەمدى. مۇشۇ مەنىنىڭ جەھىتىدىن، يەنى مۇشۇ مەنىنىڭ جەھىتىدىن، يەنى، شۇ كىنايىنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى مەنىسىنى بىلدۈرۈشتە، مانا ئۆزىنىڭ مەنى، بىر مەنىنى بىلدۈرۈشتە، مۇتەكەللىمنىڭكى نىيىتىچۇ باغلىق دېگەن مۇشۇ گەپنىڭ جەھىتىدىن ئاتالدى بەينۇنە، تەھرىم دېگەن لەپزىنى كىنايە دەپ ئاتالدى تالاق بابىدا. تالاق بابىدا نېمە قىپتۇ ئۇنى؟ كىنايە دەپ ئاتىدۇق. نېمىشقا؟ مانا تەرەددۇت ۋە مۇراد يوشۇرۇن. تەرەددۇت، نىڭ جەھىتىدىن ۋە مۇراد مەخپىي بولغانلىق جەھىتىدىن. يەنى ئۇنىڭدىن ئىرادە قىلغان مەنا مەخپىي. يەنى بىر ئادەم دەپتىكى نېمە دەپتۇ؟ مەن سېنى ھەي بائىن دەپتۇ. مەن باي، مەن نېمە قىلدىم، مەن سېنى، مېنى بايان قىلدىم دەپتۇ. دەيدۇ. شۇنىڭدەك، ھەي ئادەم، سەن ماڭا نېمە ھارام دەپتۇ. ياكى بولمايدۇ، سەن، مەن سېنى مەن نېمە قىلدىم؟ ھارام قىلدىم دېگەن بولسا، مەن مۇشۇ بەينۇنەت دېگەن گەپ ئەسلى لۇغەت بىلەن ئاجرىشىپ كەتتى دېگەن گەپ. ئاجرىشىپ كەتتى دېگەن گەپ بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەر-ئايال ئاجرىشىپ ئۈزۈلۈپ كەتتىمۇ، ياكى باشقا نەرسە ئۈزۈلۈپ كەتتىمۇ، ھەممىسىگە ئېھتىمال بار. ئەمما مۇشۇ گەپنىڭكى ئۆزى تالاق بابى كەلگەن ۋاقتىدا، تالاقنىڭكى گېپى مۇشتاق كىرىپ، ۋاي قويۇۋەتتىم، ئانداق قىلدىم، ۋاي مەن سېنى بايىن قىلدىم، مەن ئۈزۈۋەتتىم ئارىلىقىڭنى دەپ، مەن ئاشتاق دېگەن بولسا، ياكى بولمايدۇ، مەن سېنى چۈ، سەن ماڭا ھارام. ئۇنداق بولسا دەپتۇ ئەمدى تالاقنىڭ گېپىنى قىلىشىپ تۇرۇپ، ئاندىن كېيىن مۇشۇ دېيىلىۋاتقان گەپنىڭ ئۆزى ئاش بايان ياكى تەھرىم يا ھارام قىلدىم دېگەن گەپنىڭكى ئاش نىكاھ تالاق دېگەن گەپنى نېمە قىلدى؟ بىلدۈردى. بىلدۈرگەن بۇنى ئىرادە قىپتۇ دەيمىز. شۇنىڭ بىلەن بۇ تالاقنىڭكى ئۆزىنى تالاق كىنايە دەپ نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاتىلىدۇ. تالاق نېمە ئەمەس ئۇ؟ رەجئىي ئەمەس. ئەمەس شۇكى جەزمەن بۇ لەپزى مانا ئىشلەيدۇ، تالاقنىڭكى ئەمىلىنى ئىشلەيدۇ، ئۇنداقچۇ ئەمەس. يەنى تەھرىم ۋە بەينۇنەت دېگەن گەپنىڭ ئۆزى تالاق دېگەن گەپنى ئىشلەيدۇ دەپ كىنايە دەيمىز بۇنى دېگەن ئۇ يەردە چىقمايدۇ. چۈنكى ئۇنىڭدىكى مەنىنىڭكى ئۆزى نېمىنى ئىرادە قىلغانلىقى ئۇ يوشۇرۇن. مۇتەكەللىمنىڭكى. ئۇنداق بولغاندا بۇ ئېتىبار بىلەن بىر ئادەم ئايالىغا، مەن سېنى بايىن قىلدىم ياكى سېنى ھارام قىلدىم، سەن يا ھارام دېگەن بولسا، تالاقنىڭكى گېپىنى قىلىۋاتقان مۇشۇنداق ئىشلارنىڭ ئۆزىدە بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ تالاقى كىنايە، تالاق كىنايە بولۇپ كېتىدۇ دەيمىز. تالاق كىنايە دېگەن گەپ، مانا، تالاق كىنايە بولۇپ كەتتى دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ئادەم ئەگەر پۇشمان قىلىپ، ئايالى بىلەن يېنىشىپ قېلىش ئېھتىمالى بولۇپ قالغان بولسا، بۇ ئادەم ئىددەت توشسۇن، توشمىسۇن، بۇ ئادەم بۇ ئايال بىلەن قانداق قىلىدۇ؟ قايتىدىن نىكاھ قىلىپ، قايتىدىن مېھرى ئېلىپ، قايتىدىن ئاندىن كېيىن، ئىماملىق توي قىلىپ، مۇشۇنداقچۇ قىلىدۇ. مانا تالاق رەجئىي، تالاق نېمىنىڭكى، ھېلىقى تالاق بايىننىڭكى پەرقىچۇ مانا مۇشۇ يەردىن چىقىدۇ. ئەمدى مانا شاخلىشىپ چىقىرىدۇ يۇقىرىقى گەپتىن كىنايىلەرنىڭكى ھۆكمىنى. مانا كىنايە لەپزىلەر بار، جىق ئەمدى. مانا كىنايە لەپزىلەرچۇ بار. ئاندا ئۇنىڭكى كىنايە لەپزىگە بېرىدىغان ھۆكۈمنى يۇقىرىقى ئەسلىگە بىنائەن نېمە قىلىپ شاخشىلىتىپ، تۆۋەنكى نېمىنىڭكى ھۆكۈملەرنى چىقىرىمىز. ئۇ قانۇن رەجئىيەتنىڭكى ئىگە بولالماسلىقنىڭكى ھەققىدە. يەنى ئەرنىڭكى ئايالغا يېنىۋېلىشنىڭكى ئىگىدارچىلىقىچۇ يوق تالاق كىنايىلىدە. يەنى ئىددەت توشسۇن، توشمىسۇن. ئىددەت توشقاندىن كېيىن، ئىددەت توشقۇچە بولغان ئارىلىقتا نېمە قىلالمايدۇ؟ زادى ئىددەت توشقاندىن كېيىن ھەم ئىگە بولالمايدۇ. ئىددەت توشۇشنىڭكى ئالدىدىمۇ ئەرنىڭكى ئۆزى ئايالغا مەن يېنىۋالدىم دەيسە، يېنىۋالالمايدۇ. يېنىپ قالمايدۇ. ئۇنىڭ تالاق، نېمە، نىكاھ كېلىشى كېرەك. ۋە دەيدۇ ئەمدى. مۇشۇ كىنايە لەپزىنىڭ ئۆزىدە خوتۇنى ئىشلەپتۇ. مەن سېنى قوپە، كېتە، ئالا نېمەڭنى، يوتقىنىڭنى، كىيىم-كېچەكنى ئال، يوقال، چىق، مۇشۇنداق دەپتۇ. دېگەن ۋاقىت ئۆزىدە ئاشۇنداق تالاق گەپنى قىلىشىپ، ئاشۇنداق نېمە قىلىپ، شۇنىڭ بىلەن ياكى ئۇ ئادەم تالاقنى نىيەت قىلىپ ئاشۇنداق دېگەن بولسا، ئاجرىشىپ كېتىشنىڭكى ئۆزىنى، بۇنىڭكى ھەممىسى تالاق بايىن بولىدۇ. ئەگەر ئۇ ئادەم، مەن بۇنى ئۇنداق دېمىگەنتىم، مەن ئاچچىقىم كېتىپ مانداق يوقال دېگىنىم ئۆزۈم، ئۆزۈم ئاچچىقىم كۆزۈم كىرىپ، ئاچچىقىم كەلسە يوقىلىپ ئاياق تۇپتۇ دېگەنتىم. مەن ئاجرىشىپ كېتىشتىن ئىبارەت تالاقنى ئىرادە قىلمىسام، ئۇ چاغدا قوبۇل قىلىمىز. ئەگەر مۇشۇنداق بولۇپ قالسا، ئۇ تالاقچۇ بولۇپ كېتىدۇ. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئۇ ئايال تالاق بولۇپ كەتكەندىن كېيىن، ئۇ چاغدا تالاق بايىن بولىدۇ. مانا ئۇ ئايالنىڭكى ئۆزى تالاق، ئىددەت توشقاندىن كېيىنغۇ زادى يېنىشالمايدۇ، ئەنە بىر، نىكاھ قىلمىسا بولمايدۇ. دېمەك، ئىددەت توشۇشتىكى ئالدىدىمۇ بۇ ئەرنىڭكى ئۆزى ئايالغا نېمە قىلمايدۇ، قايتالمايدۇ. قايتىدىن نىكاھ قىلىش كېرەك. قايتىدىن ئاشۇ ۋەلىنى قاچقىرىپ، ئەمدى بەرسە، قىزلىرىنى، ۋاي، ئالاي دېگەن نېمە بېرىمەن، قانچىلىك ئالىمەن دەپ، قايتىدىن ئالىدىغان گەپ. مۇنداق. ۋە كىنايىدە تەرەددۇتتىكى مەنىسى بولغانلىق جەھىتىدىن تۇرغۇزۇلمايدۇ. مانا شۇ كىنايىنىڭ سەۋەبى بىلەن جازانى. جازانى نېمە قىلمايدۇ؟ تۇرغۇزۇلمايدۇ. يەنى ئىسلام دىنىمىزدا جازادىن ئىبارەت بولغان بىر جىنايەت ئۆتكەزسە، جازادىن ئىبارەت بولغان بىر قانچە جازالار بار. مەسىلەن، دەر ئۇرۇش، ئۆلتۈرۈش دېگەنلىك، مانا قولنى كېسىش دېگەنلىك، چاما كېسەل قىلىش دېگەنلىك بىر قانچە نېمە جازا بار. شۇ جازانىڭكى ئاشۇنى ئىجرا قىلىشتا، يەنى بەكىتىشتە، شۇ ئادەمنىڭ ئۆزى كىنايە لەپزىنى دەپ قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى تۇرغۇزغىلى بولمايدۇ. ۋاي، ما گەپنى ئىشىتىۋاتىدۇ، ۋاي، ما دېگەن گېپى يوق، زىنا قىلدىم دېگەن گەپ جۇمۇڭلار دەپ ئاپىرىپ ئۇنداق يوق. جەزمەن ئوپئوچۇق، ئاش مەن رەسمىي زىنا قىلدىم دەپ زىنانى ئۇقۇپ، چۈشىنىپ ئاشۇنداق دېگەن بولسا، ئاندىن كېيىن ئوغرىلىق، ئاندىن كېيىن، ھاراق ئىچتىم، دېگەندەك بۆھتان چاپلىدىم دېگەندەك ئاشۇ ھارام ئىكەن ئۇقۇپ تۇرۇپ مەن مۇشۇنداق قىلدىم دەپ ئاشۇ لەپزىنى ئىشلەتكەن بولسا، ئىقرار قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىكى بۇ جىنايەتنىڭكى ئۆزىگە جازانى يۈرگۈزىمىز. ئەمما ئۇ ئادەم جىنايەت، جازانى، ھېلىقى جىنايەتنىڭ ئۆزى سورىغان ۋاقتى ئۆزىدە ئۇ كىنايە لەپزىنى توختىتىپتۇ. مەن زىنا قىلدىمۇ دېسە، ياق، ئىككىمىز بىر يەرگە كەلگەنتۇق. ياكى مۇنداق، بولۇپ قالغانتى دەپ، ئەنە ئاشۇنداق بىر لەپزىنى ئىشلەتكەن بولسا، بۇ ئادەم زىنا قىپتۇ ئەمەسمۇ دەپ ئۇنداق قىلغۇچى بولمايدۇ دەيدۇ. ھەتتا ئەگەر ئىقرار قىلسا، ئۇ ئادەم ئۆز نەپسىنىڭ زەرىرىگە، زىنا بابىدا ۋە ئوغرىلاش بابىدا تۇرغۇزۇلمايدۇ ئۇ كىشىگە، مانا جازانى مادامىكى ئوچۇق ئاشكارا لەپزىي دېمىسە قەتئىي نېمە قىلىنمايدۇ، ئۇنى تۇرغۇزغىلىچۇ بولمايدۇ. مانا ئىسلام دىن، مانا بۇ بىر قانچە جىنايەت ۋە جازا. شۇنىڭغا قىلغان ۋاقتى ئۆزىدە مانا ئاجايىپ شەرتنى قويىدۇ. بۇ مۇنداق قارىغان ۋاقىتتا ئەمەلىيەتكە ئۇيغۇن، ناھايىتى تەس بولىدىغان بىر ئىش. مانا مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئەگەر ئاش جىنايەتنىڭ ئۆزىنى ئوپئوچۇق ئادەم ئۆزى، مەن راست شۇنداق قىلدىم، ۋاي ياتتىم، مۇشۇنداق بولدى دەپ ئوچۇق ئاشكارا دېمىسە، ئىقرار قىلمىسا، ئۇ چاغىڭىزدا، ھە، مانا قىپتىمىش، بىللە يېتىپتىمىش، ۋە ئۆزى مانداق گەپنى دېۋاتىدۇ، بۇ ما گەپنى بىلدۈرىدۇ دەپ ئۇنداقچۇ بولمايدۇ. يەنى دېمەك، لەپزىي سەرىھ بىلەن لەپزىي كىنايىنىڭكى مۇشۇنداق نېمىسى ئوتتۇرىدا مۇشۇنداق چوڭ پەرق بار. مانا مۇشۇ مەنىنىڭ جەھىتىدىن مانا تۇرغۇزۇلمايدۇ ھەددىن ئىبارەت بولغان جازانى مانا نېمىگە؟ ئەخرەسكە ئىشارەت بىلەن. مانا بۇ نېمە؟ قولغا ئالمايدىغان ئادەم بىلەن نېمە قىپتۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە گەپ قىلالمايدىغان ئادەمنى ئىشارەت قىپتۇ. سەن ئوغرىلىدىڭمۇ دېسە، قوپۇپ ئىشارەتەن، ھەئە، ياكى مۇنداق، يا مۇنداق، يا قانداقمۇ، مۇنداقمۇ دېسە، ھە، مۇنداق قىلدىم دەپ، ئانداق دېگەن بولسا، يا مۇنداق قىلدىم، ياكى ئوغرىلاپ مۇنداق قاچتىم دەپ ئىشارەتەن ئۇقتۇرغان بولسا، بۇنداق ئادەمگە جازاچۇ يۈرگۈزۈلمەيدۇ. ۋە ئەگەر بۆھتان چاپلىغان بولسا بىر ئادەم، بىر ئادەمنى زىنا بىلەن. زىنا نېمە دەپ، ھەي زانى، ھەي پاھىشىۋاز دەپتۇ. بۆھتان چاپلىدى ئەمدى. ئەمدى، مەسىلەن، بىزنىڭ ئوغرى جالاپ دەيمىز ئەمدى. مانا مۇشۇ گەپنى دېيىش ئادەتتىكى گەپ ئەمەس. ئەگەر مۇشۇ گەپنىڭ ئۆزىنى ئەگەر ئاش ئادەم دېيىلگەن قارىتىلغان ئادەم رەسمىي غۇرۇرلۇق ئادەم بولسا، سەن نەدىن مېنى شۇنداق تاپتىڭ دەپ، ئۇ ئادەمنى شەرئىي مەھكىمە بولسا، مانا مەھكىمىگە بېرىپ، ئەگەر شۇ دېگەن ئادەم تۆت دانە گۇۋاچىنى تېپىپ، مەن مۇشۇنىڭكى زىنا قىلغاننى مەن كۆردۈم، شۇڭا مۇشۇنى دېدىم دېسە قۇتۇلدى. بولمىسىچۇ، ئۇ ئادەمنى ئاپىرىپلا دەررۇ ئۇرۇپ، ئاندىن كېيىن ئۇ ئادەمنى مەڭگۈ، مانا ئايەتكە ئاساسەن بەزى ئۆلىمالار شۇ، مەڭگۈ ئۇ ئادەم بىر ئادەمنىڭ ئۈستىدە گۇۋاھلىق بېرىش دېگەن ھوقۇقىدىن مەھرۇم قىلىنىۋاتىدۇ. مانداق جازا ئۇ بۆھتان چاپلىش ئادەتتىكى ئىش ئەمەس. ئۇ ئوغرى، يانچۇقچى، ۋاي، ما دېگەن زانى، پاھىشىۋاز، ۋاي، نە دەيلەر، جىق كېلىغۇ، جالاپ دەپ. ئۇ ئادەتتىكى گەپ ئەمەس ئۇ. ئەمدى ئاشۇنداق، بىر ئادەم يەنە بىر ئادەم بۆھتان چاپلاپتۇ. چاپلىغاندىن كېيىن دەپتۇ يەنە بىر ئادەم، سەدەقتە دەپتۇ. يەنى گۇۋاچى، راست ئېيتتىڭ دېسە، ئۇ چاغ تۇرغۇزمايدۇ بۇ ئادەمگە نېمىنى؟ ھەدنى. نېمىشقا؟ تەستىقنىكى شۇ ئادەمنىكى، ئا ئادەمنىكى غەيرىگە تەستىق قىلغانلىقىنىڭكى ئېھتىمالى بولغانلىق جەھەتتىن. سەن زىنا قىلدىڭ سەن دېگەندىكى ئادەم ئاياغدا تۇرۇپ، راست، راست شۇنداق قىلدىڭ دەپتۇ. سەدەقتە، راست ئېيتتىڭ دېگەنسەن، بۇنى ئاپىرىپ، ھە، ما ئادەم، ما ئادەم راست، راست ئېيتتىڭ دەۋاتىدۇ دەپ ئاپىرىپلا، ئاندىن كېيىن ما ئادەم گۇۋاچى بولدى دەپ، ئانى ھۆكۈم قىلغىلى بولمايدۇ. چۈنكى ئا ئادەم راست ئېيتىۋاتتىڭ دېگەن گەپنى ئۆزىگە، ما ئادەم ئىشارەت قىلىپ، پالان ئادەم سەن راست ئېيتتىڭ دەپ ئۇنداق دېمىسە، راست ئېيتتىڭ دەپ قويمىسا، باشقا ئادەم دېيىشى يا باشقا كۆڭلى ئويلاۋېتىپ، باشقا بىر ئىشلارنىڭكى ئۆزىنى، مەن راست ئېيتتىڭ، راست بولدى، راست بولدى، سادىق بولدى دېگەن بولۇشى مۇمكىن. بۇنىڭغا نېمىسى بار؟ ئېھتىمالى بار. ئېھتىمال بولغاندىن كېيىن شۇڭا ھەر قانداق ئېھتىمال بار يەرنىڭ ئۆزىدە ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمىنى، جىنايەتنىڭكى ئۆزىنى جازاسى ئىجرا قىلىنمايدۇ ئىسلام دىنىمىزدا. بۇ دەيدۇ. مانا ھازىر، مانا لەپزىي سەرىھ بىلەن كىنايە لەپزىنىڭكى ئۆزىنى ھازىر نېمە قىلىپ بولدۇق؟ ئوقۇپ بولدۇق. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.